It's Iraq. شلونكم حبايبنا؟ هسه احنا وين رايحين؟ رايحين على ال festival العربي، هذا احتفالية اللي كل الجاليات العربية ينجمعون، يسوون الاكل مالتهم، ملابس، يعرضون الثقافات مالتهم، ففعاليات مختلفة، فترة الصيف كندا كل جالية تسوي احتفالية تمثل الجالية مالتها، فهسه احنا بالجاليه العربية. فخلنا نشوفكم. هذا المهرجان مقسم إلى ثلاث أقسام. قسم يبيعون به المواد والمنتجات التي تمثل الثقافة العربية من مختلف الدول العربية. القسم الثاني يبيعون به الأكلات والأطباق العربية لمختلف الدول العربية. القسم الثالث وهو المسرح، ستقدم به فعاليات وأغاني لمختلف الدول العربية، مثلا سوريا، لبنان، الأردن، العراق وغيرها. فهناك جالية عربية اللي بتورونو وغير تورونو، حتى جالية أتت من أمريكا، خصوصا ولاية ميشيغان، حضروا للمهرجان. فهو مهرجان يعني كبير يقام في مدينة تورونو، يمثل الجالية العربية. المهرجان ليس فقط للعرب، وإنما فقط يمثل الجالية العربية، لكن هناك ناس تأتي من مختلف الدول ومختلف الثقافات الأخرى، يأتون يحضرون لهذا المهرجان لكي يتعرفوا على الثقافة العربية. مهرجان جميل متناسق، والجميل به شامل كل العرب مع بعض، مجتمعين متعاونين ومستمتعين بنفس الوقت. Yes, great. So that's my pen right there. تعالوا العبي هاي اللعبة. Muslim dating app. Yeah? Yeah. Ah, Moz. Okay. Are you guys single? We are married. Okay. But we can marry again. Well, you can still, we have other gifts that. Okay, let's go. Oh yeah. Three X posts on what? You have to have the app. I have to. Three boosts on month. Each boost is like $15. She doesn't know. So that's like $45 worth of free stuff. Basically, it just increases your visibility. So you encourage you have to get married again? Sorry. Okay. If you're looking for someone. Yeah, you looking for someone? No. I have one. I'm done. Of course you can spend. Oh, flower. What do you want? Pink or white? Pink. Yeah. Thank you. Oh, it's so beautiful. Thank you so much. Thank you. Yeah. اه، حلوة هاي. Easy. Better. It's my doctor card. حطيها هيك في النص. That's actually not. That's what people know about. There is a story. ما تعرف هسه شنو هذا. I know this. I know. And white. We use for feet. مثل ما تشوفون ملابس وعلامة دعم لفلسطين، اكو دعم قوي لفلسطين، اغلب المحلات قاعد تدعم وتعرض اشياء تخص فلسطين. مثل ما تشوفون هذا المحل يبيع مختلف اعلام الدول العربية والشعارات العربية. شوفوا هذه الحلوة تجنن، ما اعرف اذا كانت عربية هي. وايضا يبيع القلادات لمختلف اعلام وخرائط الوطن العربي. Say key rubber. Iraq. It's a Somalia. Say key. It's Palestine. It's a Nichitae. Pakistan. How I know? Three, weekends. تعرف شنو؟ شهزادي. Bravo, sir. Which one? This Sir. one? What are you doing? Perfect. Alright. Which country this represent? Palestine. Palestine, I see. Let's go. Okay. هذه الكنافة مال يا دولة؟ مال سوريا؟ يلا قريبة على فلسطين. كلنا نفس الشيء. هو كلنا نفس الشيء. هاي الكنافة هي والايس كريم سعرها 22 دولار. the penne with fries and you want the chicken tikka with fries. Yes. So basmati rice عليها chicken, garlic sauce, hot sauce, cranberry and sweet carrot. اسوي خلطه ice cream. Oops. Be ice cream. careful. بالشو اسمه، ice cream بالكنافه. جربي، شلونها؟ It's cheese, ice cream, and ويا الجبن و ice cream ولا الكنافه شيء خبر ها؟ Hello, Toronto! Are we ready? Thank you. Thank you, Leticia. يلا لوسي، خلينا نلعب. هذا يا علم؟ Lebanon. Correct. Pick the second one, but don't read the label. Palestine. Everyone know it. Okay, pick the third one. Oh, this is not, it's not a flag. Egypt. اه صحيح. I'm smart. I'm smart. مع هذا. Yeah. But don't read. It's Iraq. Okay, good. شو اشياء؟ This is incense. Thank you. Smell it? Oh my God. الدمانة يزبرو؟ Huh? يزبرو تلك الدسبي؟ That's beautiful. Spot one more time. Chocolate with the brownie from the Sugar High. This one's لحمة, this one's جبنة. شو الجبنة في السمبوسة؟ مطارة. Дуже багато рису і нема м'яса. Yeah. هسه احنا ننتظر وين الكباب. والسرة طوله، خلينا ناس تنتظرنا، قلنا لهم هسه راح نرجع، رحنا بعد ما رجعنا. شو رايكم بالاحتفال؟ مستمتعين ويانا لو لا؟ بعد شوية ترى راح يبدي الرقص والاغاني والموسيقى العراقيه، كانت اللبنانيه، السوريه، الفلسطينيه. شوف الناس، هذا كله على الكباب. احنا كنا هناك، عفنا الناس، قلنا لهم انتظرونا راح نرجع لكم. ذولاك هم تقريبا وصلوا. We're back. والله ابشر. احلى garlic واحلى طحينه، يلا يا وليد. Really? Oh my gosh. يا رخص يا رخص. Oh my gosh. ويا ابو الشوار الحمراء نشرة عالرمان، دق الماني دق الماني. حياكم جمهورنا العراقي الطيب، أحبتي وين ما كنتم، حياكم الله وحيا الله عراق الحضارة والأصالة. قلبي تعذبني اذا مو كان الموت لي غرامك. You're getting the police. Okay, you're getting ضربني. ضربها نفسي! لأن his ex-wife is here. He doesn't. She doesn't even know he's here. العركات بكل مكان. لوسي اول مره اشوف عركه عربيه، مصدومه. هاي العربيات ما اعرف ان فلسطينيات لو اردنيات من ضربن هذا الشاب. Drama. Drama. Just شلون drama. كتلته وبعدين تريد تشتكي عليه بالشرطه. Oh my God، يعني Like for me شيء it's a غريب. lot. وخربت، سوت نفسها تخربطت هاي وقامت تفشر وتغلط. هاي انصدمت، هاي قالت ما اول مره اشوف هيك اشياء. My face like every time. Like, وجهها هي ظلت مصدومه ما تعرف، قالت هيك هاي العربيات يضربون، قلت لها اقوى هاي، لا هاي أنا ما اسوي شيء. المهم انتم استمتعتوا ويانا، نشوفكم فيديو ثاني. نشوفكم في فيديو.